وما قدروا الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون۔ و اشاں اللہ ءِ قدر نہ کت آ وڑا کہ آئی ءِ قدر کنگ ءِ حق ات۔ و زمین دراہ ہمائی ءِ مشت ءِ تہا بنت قیامت ءِ روچا، و آسمان پتایگ بنت ہمائی ءِ راستیں دستا۔ آ پاک انت و باز برز و بلند انت چہ ہر آ چیزا کہ آ اش شریدار جوڑ کننت۔ بزاں اللہ ءِ پہ دلیں قدردان موحد انت کہ آ گوں اللہ ءَ ہچ وڑیں شریدار جوڑ نہ کناں۔ مشرک اللہ ءِ قدردان بیت نہ کنت۔ اے چون بیت کنت کہ مردم اللہ ءَ پہ دل جاہ بیاریت، پجاہ بیاریت و آئی ءِ قدردان بہ بی و پدا گوں آئی ءَ دگراں شریدار جوڑ بکن؟ حدیث ءِ تہا کیت کہ یک یہودی زانتکارے واجہ صلی اللہ علیہ وسلم ءِ گورا کرا آتک و گوشتی، اے محمد، ما وتی کتابانی تہا ہمشی ءَ گندگا ایں کہ اللہ قیامت روچا دراہیں آسماناں یک لنککے سرا کن و زمیناں ہوں یک لنککے سرا و درچکاں یک لنککے سرا و آپا یک لنککے سرا، ایدگہ دراہیں مہلوک یک لنککے سرا و گوشیت کہ مناں بادشاہ۔ واجہ ءَ بچکندگے جت صلی اللہ علیہ وسلم ءَ و اے ہبرے باور داشت و ہمے آیت ونت۔ زانگ لوٹیت کہ اے آیت و حدیث ءِ تہا اللہ ءِ دو صفت بزاں دست و لنکک ءِ بیان ہستیں و اے صفتانی بابت ءَ صحابہ و تابعین و ایدگہ امامانی مذہب ہمشیں کہ اشانی سرا ہنچو کہ اللہ ءَ بیان کتگاں، ہما وڑا بے تأویل و تشبیہ و رد و بدل ءَ ایمان آرگ بہ بی۔